أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ولا تنكحوا المشركات ولا تنكحوا المشركات حتى ठंडी करो حتى يؤمن. अब बच्चों इस लफ्ज़ पे वक़फ़ करना है हमने नून पर, तो नून पर शद है, शद पढ़नी है तो गुन्ना भी करना है, लेकिन नून की ज़बर जो है नून ज़बर ना वो नहीं पढ़नी, तो ऐसे गुन्ना होगा युमिन हत्ता युमिन। अब मिलाते हैं वला तंकिहुल मुश्रिकाति हत्ता युमिन। ولا تنكحوا المشركات حتى تؤمن. तो नहीं है युमिन, नहीं पढ़ो ولا تنكحوا المشركات حتى يؤمن. ولا أمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم. हम मिलाते हैं वला अमत मुमिनत खैर मिन मुश्रिकत वलौ अअजबतकुम. ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم. ولا تنكحوا المشركين حتى يؤمنوا. ولا تنكحوا المشركين حتى يؤمنوا. ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم. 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 أولئك يدعون
يدعون إلى النار إلى النار अब वक़्फ़ करना है أولئك يدعون إلى النار أولئك يدعون أولئك يدعون يدعون هنا वाव को يدعون إلى النار يدعون إلى النار बोलो भाई أولئك أولئك يدعون إلى النار बोलना पूरा करो إلى النار إلى النار والله يدعو والله يدعو إلى الجنة إلى الجنة والمغفرة والمغفرة بإذنه بإذنه आप वक़्फ़ करेंगे بإذنه بإذنه والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ये ऊंचा पढ़ो सहल दोबारा पढ़ो الله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين ويبين آياته آياته للناس للناس لعلهم يتذكرون يتذكرون वक़्फ़ करेंगे ويبين آياته للناس لعلهم يتذكرون ويبين آياته للناس لعلهم يتذكرون ويبين آياته للناس لعلهم يتذكرون